و شپ چہ تئی ماپراں چنگ بات و کدی روچ مبات۔ زاں سرا ما تئی داں مرگ وداری باتاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بد ہما انت کہ منی مرگا پد کیت منی قبر ءِ سرونا ناری۔ مڑاداراں، 13 فروری، 14، 15 فروری ءَ عطا شاد لبزانکی مراگاہ ءَ بلوچستان اکیڈمی ءَ برجم دارگ بوہگا انت۔ اے مراگاہ بحث و تران، لبزانکی، سیاست، ڈرامہ و پکچر و تصویرانی نمائش شر کنگ بیت۔ اے یک علمی و ادبی مراگاہے، وت بیائے، وتی ہمراہ و دوست و سنگت و شاہاں بیائے، بہر بزورے و علم و زانتا چہ وترا سرریچ کنے۔ یک رندے پدا شمئے لک منت وار۔ السلام علیکم پلیں راج، انچو شما سرپد ئے کہ بلوچستان اکیڈمی ءِ نیمگا چہ و بلوچی ءِ درپشناکیں استال و واجہ عطا شاد لبزانکی مراگاہ بزاں 13، 14 فروری ءَ ماں تربت ءَ برجم دارگ بوگا ایں۔ و ما گوں وتی درستیں گوشداروکاں گوں بلوچ راج ءَ دزبندی کناں کہ اے پروگرام ءَ بہر بزورنت، پرچا ایشی ءِ توکا مئے گوں شمئے درسینانی بہر زورگ المی انت و اے پروگرام و گیش ءَ چہ گیش مارا کامیاب کنگی انت۔ شمئے آہگ پہ ما شرپ ءِ و شما کائے و شمئے باز باز ما منت وار بیں۔ بلوچ، بلوچستان و بلوچی۔ کدہ ہو کئے بگما خلقتی شاری باتاں۔ زند بے مرگ بہ باتیں، ہما باری باتاں۔